حروف العربية Arabic alphabet. حرف الألف. ألف. أسد. أسد. ألف. إجاز. إجاز. ألف. أرنب. أرنب. حرف الباء. باء. بطة. بطة. باء. برتقال. برتقال. باء. بطيخ. بطيخ. حرف التاء. تاج. تاج. تاء. تفاح. تفاح. تاء. توت. توت. حرف الثاء. ثاء. ثعلب. ثعلب. ثاء. ثعبان. ثعبان. حرف الجيم. جيم. جمل. جمل. جيم. جرس. جرس. حرف الحاء. حاء. حج. حج. حاء. حصان. حصان. حاء. حمار. حمار. حرف الخاء. خاء. خوخ. خوخ. خاء. خروف. خروف. خاء. خبز. خبز. حرف الدال. دال. ديك. ديك. دال. دب. دب. دال. دمية. دمية. حرف الذال. ذال. ذئب. ذئب. ذال. ذرة. ذرة. ذال. ذراع. ذراع. حرف الراء. راء. رمان. رمان. راء. رجل. رجل. راء. ريشة. ريشة. حرف الزاي. زاي. زهرة. زاي. زرافة. زرافة. زاي. زيتون. زيتون. حرف السين. سين. سلحفاة. سلحفاة. سين. سمك. سمك. سين. سيارة. سيارة. حرف الشين. شين. شجرة. شجرة. شين. شمس. شمس. شين. شمعة. شمعة. حرف الصاد. صاد. صياد. صياد. صاد. صلاة. صلاة.
حرف الضاد. ضاد ضابط. ضابط. ضاد ضبع. ضبع. حرف الطاء. طاء طائرة. طائرة. طاء طماطم. طماطم. طاء طاووس. طاووس. حرف الظاء. ظاء ظرف. ظرف. ظاء ظفر. ظفر. حرف العين. عين عنب. عنب. عين عصير. عصير. عين عصفور. عصفور. حرف الغين. غين غراب. غراب. غين غزال. غزال. حرف الفاء. فاء فراشة. فراشة. فاء فراولة. فراولة. فاء فيل. فيل. حرف القاف. قاف قلب. قلب. قاف قطار. قطار. قاف قبعة. قبعة. حرف الكاف. كاف كرز. كرز. كاف كرة. كرة. كاف كنز. كنز. حرف اللام. لام لحم. لام لحم. لام ليمون. ليمون. لام لسان. لسان. حرف الميم. ميم موز. موز. ميم منزل. منزل. ميم ملعقة. ملعقة. حرف النون. نون نحلة. نخلة. نون نظارات. نون نحلة. نحلة. حرف الهاء. هاء هدية. هدية. هاء هلال. هلال. هاء هرة. هرة. حرف الواو. واو وردة. ورود. واو وجه. وجه. حرف الياء. ياء يد. يد. ياء يمامة. يمامة. إلى اللقاء.